قانون جي ڳالهه آهي. هتي الائي اهو ماڻهو آهي يا ڪونهي. وڪيو خاصخيلي بدين جا همراهه ويٺا آهن. مون وٽ آيا ته چون ته هن جي ٻانهن ڀڃي ڇڏيوان، ٽنگون ڀڃي ڇڏيوانس. نالو وڪيو خاصخيلي آهي. هي جيڪو سڄڻ صاحب سيڪريٽري صاحب ويٺو آهي هن جي ڳوٺ جو آهي. سڃاڻيس. مون هائي ڪورٽ ۾ پٽيشن داخل ڪئي. ميجر. مون هائي ڪورٽ ۾ پٽيشن داخل ڪئي. ڇاپو هنيوسونس، پڪڙيوسينس، وٺي آيس. ميجر کي مون هائي ڪورٽ ۾ گهرايو. ٻئي ڏينهن هن وڪيء سان ملياسين، چيائين مون کي ته ميجرن ڪجهه ڪونه ڪيو آهي. ابا خير توسان ڪيئن ڪونه ڪئي آهي؟ چيائين سائين هن ميجرن ڪجهه به ڪونه ڪيو آهي. پوء تنهنجي ٻانهن ڪيئن ڀڳي آهي؟ چيو آئون ڪري پيو آهيان، الائي ڇا ٿيو آهي سو مون کي ٿيو آهي. پتو پيو ته ميجر ان وٽ وڃي گسي ڪري هٿ ٻڌي ان کي ويهاري کٽن تي ڪرسيون ڪري تيار ڪري پنهنجو ٽائوٽ ڪري آيو ته ڏوڪڙ توکي ٿو ڏيان. پهرين ڏوڪڙ ڏنائينس پوء وري ان کي پنهنجو ڀڙوو ڪيائين. اهو وري ويو سو وڃي ڏوڪڙ ٻين کان ورتائين. هو توڻي اسان کي ڇڏي هن سان ملي ويو چيائين مون کي ڪجهه به ڪونه ٿيو آهي. پر هو منهنجا هٿ ڪڍي ويا. ٻيو به دوست هتي اڄ موجود آهي، ان سان وري ملاکڙو ٿيو. منهنجي پهلواني ناهي، قانون جو مسئلو آهي. جيڪڏهن ماڻهو ۾ ثابت قدمي آهي ته اڄ جي حالتن ۾ ڪنهن کي چماٽ به وڏيرو هڻائي نٿو سگهي. چماٽ به نه، وڏيرو بوتو آهي، اڳڙين جو گڏو آهي، بوهه ڀريل شيء آهي، رڳو هو هو ته پاڻ هائو ڪري بيهندو. وڪيل ويچارا سي زير ويچار آهن. اهي ويچارا هن کان اڳ ۾ ڏنل آهن. جج ٿو ها ڪري ته هي ڪريو پوء ڪنڌ هيٺ ڪريو. ۽ لاڙڪاڻي ۾ هڪڙو وڏو فيل مست وڪيل آهي. مون چيو ان ۾ مون کي وٺي هلو ته آئون ان فيل مست جو ديدار ڪريان. جيڪو ٿو اچي ڪنهن کي ٽيپ توکي جنم ٺيڪ ڪنهن کي فلاڻو ڪنهن کي فلاڻو. مون کي ته ان جي زيارت ڪرايو ڪنهن ڪيس ۾ ته آئون هن کي ڏسان ته هو ڪيئن ٿو کائي. چيائين رڳو هيئن ٿو نهاري ته ماڻهو ويهو رهن بس. دهشتگردي ڪورٽ ۾ ويچارو ويٺو آهي. حقيقت ۾ جيڪو وڏي ۾ وڏو ماڻهن جون حشمتون ورتيون آهن سي ڪوڙن ڪيسن ورتيون آهن ۽ پوليس جي مار ورتيون آهن ۽ جيلن ورتيون آهن. جيلن جي سپرنٽنڊنٽ کي هيئن اڀو ڪري بيهاري سگهجي ٿو. مون سان هي توهان جي دادوء جو هو، مون کي ملڻ ڪونه ٿي ڏنائين. مون چيومانس منهنجو نالو رسول بخش پليجو آهي. هي سڀ آئون ٻڌايان پيو، پوليس ٻاهر بيٺي آهي، ڀلي رپورٽ ڪري. مون چيومانس منهنجو نالو رسول بخش پليجو آهي، آئون ٽنگي ڇڏندوسين. تو خبر ناهي ته آئون ڪيڏو خطرناڪ ماڻهو آهيان. هيئن ٽنگي، هن وچ ۾ ٽنگيندوسين. نوڪري لاء سڪندين سڄي عمر کي. معنيٰ خبردار مون سان ٽي ٽي ڪئي اٿئي. ويو دهشتگردي ڪورٽ ۾، تنهن چيو تو خبر ناهي ته پليجو آهي. وڃ هينئر کي ملاقات، ملاقات نه ڪرڻ. چي وڃ هينئر وڃ، تو خبر آهي ڪيڏي خطرناڪ ماڻهو سان پئي واسطو. چوڻ جو مطلب آهي ته آئون خطرناڪ ناهيان. هو خطرناڪ ڪم پيا ڪن، بي قاعدي ڪم، ڪوڙا ڪم، فراڊي ڪم، نه قانون ۾ گنجائش، ڪوڙا قانون ٺاهيو، هٿرادا ڌنڌا، نه چوانٽڻ جو اختيار ڪونهي، چيلهه ۾ سڳو زور سان ٻڌڻ جو اختيار ڪونهي، ڏنڊا ٻيڙيون آڙا هڻيو ويٺا آهن. جدوجهد جي ضرورت آهي. تمام گهڻو قانوني ميدان پيو اچي به نه قانون اچي به نٿو. قانون اچي تمام وڏو وسيع ميدان پيو آهي. ضرورت ڪهڙي آهي؟ اڪيلو ماڻهو وڙهي نٿو سگهي. ننڌڻڪو ماڻهو وڙهي نٿو سگهي. ڪٿان پئسو آڻيندو؟ مون وٽ ڪيئن ايندو؟ ڀاڙو به ته مون کي کپي، درخواست کپن، نقل کپن، پئسو ڪٿان ايندو؟ ان لاء اوهان وٽ اها شيء موجود آهي. اها ڪهڙي شيء موجود آهي؟ اها آهي پنهنجي تنظيم. تنظيم آهي ماء. تنظيم آهي پي، تنظيم آهي راڄ، تنظيم آهي ڳوٺ، تنظيم آهي يار ۽ ڀار. جيڪو ماڻهو تنظيم جو فرد آ، اهو اڪيلو ناهي. اهو راڄ وارو آ. آئون ماڻهن کي چوندو آهيان ته اسان جهڙا ماڻهو سنڌ ۾ اسان جهڙي هلنديء وارو ماڻهو مون کي ٻڌائي ته سنڌ ۾ ڪير آهي؟ ڀلا ڪهڙو وڏيرو آ جو جنهن به ضلعي ۾ وڃي ان جي زال جتي به وڃي اهو پرائي گهر ۾ گهڙي وڃي ويهي رهي ۽ چلهه تي وڃي ماني پچائي کائي. اهڙي ٻي ڪهڙو ماڻهو آهي جنهن جي ايڏي هلندي آهي. اسين جيڪي تنظيمن جا ماهر ماڻهو آهيون سي جي وياسين ڍوري ناري وياسين اتي به اسان جو گهر، جي سکر وياسين اتي به اسان جو گهر، جي ٺٽي ۾ وياسين اتي به اسان جو گهر. اسان جا هزارين گهر سڄي سنڌ ۾ آهن. اسان جي ابن ڏاڏن مان ڪنهن کي به اهو شرف حاصل نه هو جو جنهن به ضلعي ۾ وڃي، جنهن ڳوٺ ۾ وڃي، تنهن ۾ گهر ۾ گهڙي وڃي وڃي ويهي رهي. اتي يار ٻار ويٺا آهن، تاڙي تاڙي لڳي پئي آهي. رات جو سڄي رات ڪچهريون، مايون وڃي ماين سان گڏ ٿين، ڪچهريون لڳي پيون آهن. هر هنڌ پنهنجو گهر، هر هنڌ پنهنجو تڏو، هر هنڌ پنهنجو راڄ، هر پنهنجو پنهنجو ڀاڳ، هر هنڌ پنهنجا وارث. سڏ ڪريون سڄي سنڌ ۾ کڻي کڙو اڇلايون ته هزار ماڻهو گڏ ٿي وڃن. اهڙو ته بادشاهه به ڪونه هو، مير به ڪونه هئا. موچڙن سان ماڻهو گڏ ڪندا هئا، مرضيء سان ماڻهو ڪونه ايندا هئا. پاڻ کي جادو جي لڙڪڙي هٿ ۾ آئي. هن هوندو ملڪان پريء چيو ان کي سيف الملوڪ کي ته وار هي توکي ڏيان ٿي، ان کي سيڪ ڏيندينء ته ان پريء چيو ته آئون اڏامي تو وٽ اينديس. هيء تنظيم جيڪا سا به سيڪ آهي. سيڪ ٿورو اچي ٿو، سڄي تنظيم گڏ ٿي وڃي ٿي. تنهنڪري جن جيڪي سنڌي هاري تحريڪ ۾ شامل اسان جا ڀائر هاري آهن، انهن جهڙو خوش نصيب سون هزارن سالن ۾ سنڌ ۾ ڪو به ماڻهو ڪونه ٿيو. وڌ ۾ وڌ ذات توبه چانڊيو چانڊين ۾ ٿيو، پر چانڊيا به چانڊين جا ويري آهن. پنهنجي پنهنجو پاڙي ۾ آگ لڳي پئي آهي، ڀاء ڀاء جو دشمن آهي. تنظيم ۾ سڀ دوست آهن. جيڪڏهن تنظيم ۾ ڪو ماڻهو آهي ته تنظيم ته ڪنهن ماڻهو جي حفاظت ڪري سگهي ٿي. ڇا جو صوبيدار، ڇا جو ايس پي، ڇا جو ماڻهو، ڇا جو لوفر پارٽي، ڇا جي بدمعاشي. ڪا شيء ناهي. اڄوڪي دور ۾ ڪنهن به ماڻهوء کي ڪنڌ هيٺ ڪري پنهنجي وطن ۾ هلڻ جي ڪا ضرورت ناهي، جيڪڏهن هو پنهنجي تنظيم سان گڏ آهي. ڪنڌ مٿي کڻي هلڻ لاء اسان کي ڪنهن وڏيري جو ٽائوٽ ٿيڻ جي ضرورت ناهي، ڪنهن وڏيري جو دلو بڻجي ان جي پاران پنهنجي ڀائرن جي مٿان وار ڪرڻ جي ضرورت ناهي. اسان کي حق آهي هن ڌرتيء جي مٿان آبروء سان رهڻ جو، عزت سان رهڻ جو، وقار سان رهڻ جو، شان سان رهڻ جو، انسان بڻجي رهڻ اسان جو پيدائشي حق آهي، خوش رهڻ اسان جو حق آهي، آزاد رهڻ اسان جو حق آهي، هن ڌرتيء تي سرخرو ٿي هلڻ اسان جو حق آهي. اهو ڪنهن جو مهرباني ڪانهي، ڪنهن جو قرض ڪونهي، ڪنهن جو احسان ڪونهي. انسان کي حق آهي ته هن ڌرتيء تي خوش ٿي رهي، عزت سان رهي، آبروء سان رهي، خوشحال ٿي رهي، علم سان رهي، سمجهه سان رهي، سڪون سان رهي. اهو حق آهي. نعري پليجو! نعري سنڌ! جمعيت اقوام پڌرنامو جاري ڪيو آهي. ان تسليم ڪيو آهي ته خوشيء جي ڳولا ڪرڻ هن ڌرتيء تي رهندڙ هر مرد ۽ عورت، هر ٻار ۽ ٻڍي جو پيدائشي حق آهي ته هو خوش رهي. خوش رهڻ حق آهي. خوف کان نجات، دهشت کان نجات، ڊپ کان نجات، الاڙي ادا سانجهيء لاء ڇا ٿيندو؟ اها حڪومت حڪومت ڪرڻ جي لائق ناهي. اهو حاڪم حاڪم سڏائڻ جي لائق ناهي. جنهن جي هوندي ماڻهو ڏڪن، ڌاڙيلن کان، دهشتگردن کان، لوفرن کان، غنڊن کان، پوليس کان، آفيسرن کان ڏڪن. اها حڪومت ڪهڙي آهي؟ اها حڪومت حڪومت سڏائڻ جي لائق ناهي. تنهنڪري پنهنجو فرض آهي ته سمورا انساني حق سڀ ماڻهو ماڻين. ائين ڪونه ٿيندو ته مون کي حق ملن ٻين کي نه ملن پوء ڪيئن ٿيندو؟ حق تڏهن هلبا جڏهن سڀني کي ملن. دوستو، ساٿيو! ڪا به ضرورت ناهي توهان کي دنيا ۾ غمگين گذارڻ جي، هن ڌرتيء تي ايترا وسيلا آهن، ايتري زمين آهي، ايترو پاڻي آهي، هينئر پاڻي کٽل آهي، ايترو پاڻي آهي، ايترا ميوا آهن، ايترا وسيلا آهن، ايترا هن ڌرتيء جي اندر پيٽ ۾ اهڙيون قوتون آهن جو سڀ ماڻهو مناسب حد تائين خوش ٿي گذران ڪري سگهن ٿا ۽ ڌرتيء تي عزت سان رهي سگهن ٿا. گڙٻڙ هيء آهي ته ظالم، ڦورو ۽ ڊاڪو ان سڄي بندوبست کي گڙٻڙ ٿا ڪن. توهان تي اهو فرض عائد ٿئي ٿو تاريخ جو ته توهين منظم ٿي پنهنجي طبقي جي جهنڊي جي هيٺان انسان کي درس ڏيو، سڪون جو، ڪاميابيء جو، تحفظ جو، عزت جو، وقار جو. اهو تڏهن ٿي سگهندو جڏهن اوهين پنهنجي تنظيم سان گڏ هجو، توهين وفادار هجو. توهان پراڻيون عادتون گنديون، چانڊيا، مگسي، فلاڻا ذاتين وارا اهي لعنتون جيڪي آهن سڀ ذات پات جو فرق لعنت آهي. اسين سڀ سنڌي آهيون، سڀ کان پهرين انسان آهيون، پوء اسين ٻيو ڪجهه آهيون ۽ ذات پات ننڍڙي آ پراڻيون ڳالهيون آهن. پاڻ سڀ ڀائر آهيون. هي سڀ گهر پنهنجا آهن، هي شهر پنهنجا آهن. هي ڀائر پنهنجا آهن، هي ڀينرون پنهنجون آهن، هي ٻار پنهنجا آهن، هي سڀ شيون پنهنجون گڏ ۽ مشترڪ آهن. هن ڌرتي جا سمورا وسيلا پاڻ مان سڀني جا آهن ۽ پاڻ مان هڪ هڪ جا آهن. هي گيت، هي وايون، هي غزل، هي ميوا، هي ٻنيون، هي سڀ پاڻ لاء گڏ آهن. پاڻ مان هڪ هڪ کي پنهنجو حصو وٺڻ جو حق آهي. جيڪڏهن پاڻ چاهيون ته اهو انتظام ڪري سگهون ٿا. انتظام ٿي سگهي ٿو. ٻين ملڪن ۾ انتظام آهي. ته هي سر سان ٿئي، فقط هي گنڊا، هي وڏيرا، هي بدمعاش، هي لوفر، هي پوليس وارا، هي ڪامورا پاڻ بکن مرن ٿا، مون کي خط لکندا آهن اسين بکن ٿا مرون. سڄو معاملو گڙٻڙ آهي. انهن جي لاء به ضروري آهي، انهن جي ٻارن لاء ضروري آهي، انهن جي نياڻين لاء ضروري آهي ته هي سڄو گڙٻڙ جيڪو نظام ۾ آهي اهو درست ٿئي. اچو ته هٿ ونڊايون. پنهنجي دماغن مان پراڻا خيال ڪڍون. اچو ته نوان انسان بڻجون، نئين دنيا اڏيون، نوان رشتا، نوان لاڳاپا، نوان جيئڻ جا ڍنگ ۽ جي ضرورت پئي ته نوان مرڻ جا ڍنگ. ڇو ته جيئڻ جي لاء ضروري آهي ته ماڻهوء کي مرڻ ۾ به هڪڙو شان هجي. ڀاڙيو ٿي، ڪڪڙ ٿي، ڪنڌ هيٺ ڪري، چمچو ٿي، ٽڪي جو ماڻهو ٿي، خسيس ٿي مرڻ، تنهن جي بدران هڪڙي ڏينهن مڙس ماڻهو ٿي، سچو پچو انسان ٿي، ڪنڌ مٿي کڻي هلڻ جي هڪڙي ڏينهن جي زندگي هزار سالن جي ڀاڙيائي ۽ لومڙ جي زندگي کان بهتر آهي. اچو ته شان سان جيئون ۽ ضرورت پوي ته شان سان پنهنجي وطن، پنهنجي قوم، پنهنجي انصاف ۽ پنهنجي انسان ذات تان پنهنجي کلندي ڪڏندي پنهنجي زندگي قربان ڪري ڇڏيون. جي سخي داتا ٿيندا آهن ته پئسا به ڏبا آهن، ڪڏهن ڪڏهن جان به سخاوت ۾ ڏئي ڇڏبي آهي پنهنجي قوم کي، پنهنجي وطن کي، پنهنجي ڌرتيء کي. آئون توهان کي اپيل ٿو ڪريان ته رڳو ننڍڙا ڳوٺ جا وارهي جا ماڻهو نه ٿيو، سنڌ جا به نه ٿيو، نظر کوليو هن ڌرتيء تي، وسيع ڌرتيء تي. ڪري سمجهو ته هي چين به پنهنجو آهي، هي يونان به پنهنجو آهي، هي ويران به پنهنجو آهي، هي سڀئي ريڊيا، هي ٽيليويزنون، انسانن جو مقدر گڏ آهي. هي ڌرتي ننڍڙي آهي، اهو تمام تيزي سان هلي ٿي. هن کي چوندا آهن اسپيس شپ ارٿ. خلائي جهاز آهي، ننڍڙو هڪڙو تيز رفتار جهاز آهي، تنهن تي پاڻ سوار آهيون. سڀني جو مقدر گڏ آهي، سڀني جي تقدير گڏ آهي. اچو ته پنهنجي ذهن کي ڪشادو ڪريون، هن ڌرتيء جا باسي بڻجون. پنهنجي دلين ۾ جرئتون پيدا ڪريون، پنهنجي اندر مان جرئتون پيدا ڪريون، پنهنجي صدين جي تاريخ کان قوت ۽ خورش حاصل ڪريون. پنهنجا ڪروڙين ماڻهو بهادر هئا، پاڻ کڻي ڪمزور هيا، وڏا سڀ ڀاڙيا ڪونه هئا ۽ هيء ڌرتي سڄي پنهنجي آ، ان ۾ ڪيڏا مٿير مڙس هئا، ڪيڏا دلير هئا، اچو ته انهن جي نقش قدم تي هلون، ڪنڌ مٿي کڻو، ڪنڌ مٿي کڻي هلون ۽ ڪنڌ مٿي کڻي هلڻ کان سواء ٻيء طرح هلڻ کان انڪار ڪريون. اسين چئون، اسين ڪنڌ هيٺ ڪري جيئڻ لاء مرڻ بهتر سمجهنداسين. اسين انسان ٿي جيئنداسين، جانورن وانگر جيئڻ اسين برداشت نٿا ڪري سگهون. ساٿيو، دوستو، اڄ شاندار ڪانفرنس ٿي آهي، جنهن جيترا حوصلا اوهان کي ڏنا آهن، اوترا ئي حوصلا مون کي ڏنو. آئون يقين ڄاڻو ته اوهان جي هن گڏجڻ، اوهان جي انهن نغمن، اوهان جي انهن ٽيبلن، اوهان جي ان پرسڪون نموني سان ويهڻ، اوهان جي تاڙين مون کي ڏهوڻي قوت ڏني آهي. ماڻهو ڀائيندا هوندا ته اسين ڪي وڏا پهلوان آهيون. ڪو پهلوان ڪونهي. مائوزي تنگ چيو آهي، دنيا ۾ ڪو به اهڙو انسان ڪونهي جنهن کي ٻئي جي طرفان سهاري، جوش ۽ ولولي جي سوغات جي ضرورت نه هجي. اسين سڀ هڪ ٻئي سان گڏجي هڪ ٻئي جي لاء تقويت آهيون. اسين سڀ هڪ ٻئي جا سهارا آهيون، هڪ ٻئي کي قوت ڏيون ٿا، هڪ ٻئي جي طاقت آهيون، هڪ ٻئي جي ٻانهن جو ٻل آهيون. اچو ته لاڙ کان وٺي اتر تائين ۽ ڪاڇي کان وٺي سوٿر تائين هڪ هڪ ماڻهو سنڌ ڌرتيء جو ٻچو ٻچو گڏجي پاڻ جدوجهد ڪريون، ظلم جي زنجيرن کي ٽوڙيون، جاگيرداري کي غرق ڪريون، آزاد انسان ٿيون ۽ اسين هارين مان خوشحال آبادگار بڻجون ۽ هن پنهنجي غلام قوم کي سمورن منظرن کان آزاد ڪريون. جي سنڌ.